أحل لكم صيد البحر وطعامه متاعا لكم وللسيارة وحرم عليكم صيد البر ما دمتم حرما واتقوا الله الذي إليه تحشرون Sizlere deryan avi ve deryan tami helal edildi. Sizin nefsiniz için ve misafirler için ve sizlere çöl yerin avi haram edildi madem ki ihramlı olsanız. Ve Allah tebarek ve teala'dan korkun. Ol Kudai ki kıyamette sizleri şunun huzuruna iltilecektirsiniz. جعل الله الكعبة البيت الحرام قياما للناس والشهر الحرام والهدي والقلائد ذلك لتعلموا أن الله يعلم ما في السماوات وما في الأرض وأن الله بكل شيء عليم Allah tebarek ve teala Kâbe yani Beytül Haram'ni insanların dünyevi ve uhrevi işler için midar aylandırdı. Ve hedini ve kalaidinde şu zatları şöyle etmeli şunun içindir ki tâsiz bilsinip Allah tebarek ve teala tamamı asmanlardaki ve yerdeki zatları bilyendirini. اعلموا أن الله شديد العقاب وأن الله غفور رحيم بلن تحقيق الله تبارك وتعالى عذاب güçlüdür ve Allah tebarak ve teala gafurdur mağfiretedir ve rahimdir bendelerine rahmeder ما على الرسول إلا البلاغ والله يعلم ما تبدون وما تكتمون رسول وظيفته فقط حق يتشترمكتر والله تبارك وتعالى سيدن مخفي وآشكار ذادن ذي بلياندر قل لا يستوي الخبيث والطيب ولو أعجبك كثرة الخبيث فاتقوا الله يا أولي الألباب لعلكم تفلحون أيت نا پاك ذات پاك ذات بلن دين دهل در اگر چهتن نا پاك ذاتن كب دوي تأجوبه غيثو ده پس اي آقل آدملر خدادن قرخون تا نجات تفرتنه يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبدلكم تسؤكم وإن تسألوا عنها حين ينزل القرآن تبدلكم عفى الله عنها والله غفور حليم أي إيمان getirip مؤمن بولن آدملر Bir nece zatlardan soruq etmeyin eger sizlere beyan edilse siz gamgin eder. Ve eger Kur'an nazil edilip duran zamanında sual etseniz onda size beyan edilirdi. Sizin geçindeki suallarınızı Huda affeder. Ve Allah tebarek ve teala gafurdur, mağfiret eder ve halimdir tizlikte intikam almaz. قَدْ سَأَلَهَا قَوْمٌ مِّن قَبْلِكُمْ ثُمَّ أَصْبَحُوا بِهَا كَافِرِينَ تحقيق سيدن وضرق جماعتلر شو طريق ذاتنا سؤال اتدي ثمرا شو ذاتنا منكر بول كافر بولدلر ما جعل الله من بحيرة ولا سائبة ولا وصيلة ولا حام ولكن الذين كفروا يفترون على الله الكذب وأكثرهم لا يعقلون الله تبارك وتعالى بحيرة ديان ذاتني وسائبة ديان ذاتني ووصيلة ديان ذاتني وحامي ديان ذاتني مشروعة مدي ولكن كافرلر الله تبارك وتعالى غا يلن ذات نسبة بريارلر وشلرن كفثي نادانو نافهم درلر